هون نفس الاريا بيرام راجا مالي جي جي اوكي هني علاقه من اسانجا غير البكري تعرف طيب هون البكري مثلا من سندي لكن مطلب اجل لانا مطلب انسان سندي لانا علاقه مثل هذا يوتيوب بدا شام جو چکر کدی انشاءاللہ دینا دے یوٹیوب ਇਹ ਲੋਕ ਪਰਣ ਜੋ ਅਲੱਗ ਜੀ ਅੰਦਾਜ਼ ਹੁੰਦਾ ਮਜ਼ਾ ਹੁੰਦਾ ਨਾ ਪਰ ਕਦੀ ਮਤਲਬ ਬਾਰਿਸ਼ ਹੋ ਜਾਂ ਨਹੀਂ ਤੇ ਯਾਨੀ ਕਿ ਹੱਦ ਤੱਕ ਖੂਬਸੂਰਤ ਲੱਗੀ ਤੇ ਔਰ ਮੇਨ ਅਸਾਂ ਜੋ ਪਾਣੀ ਨਿਕਾਸੀ ਸਿਸਟਮ ਵੀ ਚੰਗੋ ਬਲੋ ਹਨੀ ਇਲਾਕਾਂ ਜੀ ਹੋਜਾ ਗੁੱਥੀ ਹੋ ਨਾ ਹਾਂ ਇਹ ਗੱਲ ਹੈ ਬਾਤ ਤਾਂ ਸਹੀ ਹੈ ਬੜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਾਫ ਇੰਤੋ ਪਾਣੀ ਵੀ ਸਗੋ ਤਾਂ ਕਿਤਰੋ ਦਾ ਰੋਡਾ ਹੈ ਪਾਣੀ ਵੀ ਸਗੋ ਤਾਂ ਰਾਂ ਇਲਾਕੇ ਮੇ ਸਾਫ ਰੋਡਾ ਹੈ ਭਾਈ ਦੇਖ ਰਿਹਾ ਕੈਮਰਾਮੈਨ ਰੋਡ ਦੇਖ ਰਿਹਾ ਸਾਂ ਜੋ ਇਤਰਾ ਸਾਫ ਰੋਡ ਖੜ ਖੜਾ اے اگر بیچ کر بارش تین ہے یہ پھاتی پیدا ہے یہ اندر مانو لے اوی نا بھائی اترا پاس روٹا ہے ماشاءاللہ یہ بڑی اچھی بات کہی ہے گاڑی جلدی جلدی بجٹ برسٹ تھی نہیں پتھرن میں تو ایتھے تو ماجو نے جے بڑے شہر میں گاڑی نال تے نہیں یہ شاہ جان پر تے لیمبر کی نہیں کچھ پوچھا پوچھا میں نے کچھ نہیں جو ایتھے زال دین جی ہے بس چا کر کرو لا کو ہے تے بڑی شکر ہے نا بلوچستان دے شہر ہاں میں جمالی میں رہوں گا شکرا بھلو